اے ملدا نہیں پیا۔ اے کھڑا انہاں دا جوان جو اے سامݨے علی کھڑا وے۔ یار، ویلے منڈے دی یار نا فوتگی تھی ڳئی ہے، مسئلہ بݨ ڳیا یار، تاں مارے اوندی ݙاݙی فوت تھی ڳئی۔ اچھا، ملدا کوئی نہیں ہے؟ ملدا یار، ملدا ہے شہزاد بھائی، اوندی یار فوتگی جو تھی ڳئی ویور۔ اے بندے یار میں ݙسا کے ڳیا کہ ملتان ونڄݨا ہے، شہزاد بھائی کول لازمی ویساں۔ شہزاد بھائی کول میں ڳیا تے اگر کہیں دوست کوں انفارمیشن چاہیدی ہے تاں اڳلی ویڈیو ݙیساں کہ انہاں، جیلے اساں شہزاد بھائی دے گھر پہنچے، تھوڑا جیہا تہاکوں میں ݙسا ݙیناں، وت اڳلی ویڈیو ݙسیساں کہ شہزاد بھائی دے گھر پہنچے۔ شہزاد بھائی ساکوں آپ تاں نہیں ملا، پتہ نہیں، او آپ ٻہوں اچھے انسان ہن قسم، بس میݙی انہاں دے نال اپݨی ملاقات تھئی، عمیر بھائی نال وی تھئی، قسم ٻہوں اچھے ہن۔ اساں جیلے اتھاں پہنچے، اوندا بھرا ایویں اے نیلی گݙی ݙیہدے پئے جیڑھی ہݨ سکرین تے چلدی پئی ہے۔ رضوان آ ڳئے، رضوان آ ڳئے، آکھے یار میݙی تاں ݙاݙی مر ڳئی ہے، قسم خدا دی، بس ایویں آکھے میݙی ݙاݙی فوت تھی ڳئی، تہاکوں ویڈیو یاد ہے۔ اساں آکھیا یار فوتگی تھی ڳئی، اساں اپݨے کم ویندے پئے، اساں اپݨے کم تے نکلوں۔ اساں گݙی چھکی تے گھر لڳے آئے، ملتان توں نکلے آئے تے وچ او نا علی ݙیہدے پئے، تھوڑا کیمرہ کیتا، کیمرہ بند کر۔ میں آکھیا اللہ دی شان ہے، سارے ایہو جیہے نوکر ہن تے اے ذات تے ڳالھیں کریندن۔ اللہ تہاکوں خوش رکھے انشاءاللہ۔ تے تہاکوں جلد از جلد وی آئی پی ویڈیو ملسی۔ بس اگر کوئی کمنٹ سوال پچھݨا چاہندے ہو تاں پچھ گھنو تے اڳاں ولاگ ݙیکھو۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بخت تے اڄ دا مزیدار تے نواں جو ولاگ کرنے شروع۔ اڄ آئے کھڑے ہیں چونک منڈے، ویلے منڈے دے شہر دے وچ۔ اڄ جلد از جلد کرݨ والے ہیں ویلے منڈے نال ملاقات، جل کے انشاءاللہ ملدے ہیں۔ الحمدللہ ویور، اے والی گݙی کرا گھدی ہے، بسم اللہ پڑھ کے باندھے پئے۔ لالا گیٹ کھولیں۔ آئے ہائے، آئے ہائے۔ گݙی کرا گھدی ہے، گݙی کرا کے تے ہݨ چلدے پئے سدھا شہزاد بھائی دے گھر۔ اے واپسی دا جلدی کرے۔ اے ماشاءاللہ شہزاد بھائی دا چونک۔ آئے ہائے ہائے ہائے۔ یار میرے دل دے دھڑکناں ہال وی تیز تھیاں پئن۔ شہزاد بھائی نال رابطہ تھی چکا ہے، انشاءاللہ جلد ہی جلد شہزاد بھائی نال ملاقات تھیسی۔ اے شہزاد بھائی دے گھر نوں سدھا روڈ ویندا وے۔ تہاکوں اڄ پوری لوکیشن وی انشاءاللہ ݙساݨ والا شہزاد بھائی دے گھر دی۔ ویور، اصل دے وچ اساں ویندے پئے سے ملتان تے لالے ہوݨی کوں درخواست کیتی وی سے، اے ساکوں چھوڑݨ ویندے پئن سدھا شہزاد بھائی دے گھر اپݨی گݙی دے اتے۔ اے ماشاءاللہ ویندا پئے سدھا شہزاد بھائی دے گھر۔ روڈ ماشاءاللہ ساݙے نال لالا محمد خان، سرائیکیاں دی شان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طبیعت یا ٹھیک ہے؟ الحمدللہ، بس کیویں حال ہے؟ اللہ دا شکر ہے۔ ماشاءاللہ، اے اڳے احمد نواز چھینا کول، احمد نواز چھینا کول ڳیا سے تے لالے نال، لالا ایہو ساݙی ملاقات کروا آیا ہے۔ تے ہݨ جو تے میں سدھا شہزاد بھائی دے گھر، انشاءاللہ جل کے ملدے ہیں۔ اے ویور، او ابتدائی پل آ چکی وے، جیڑھے توں شہزاد بھائی ماشاءاللہ وائرل تھیا وے۔ او پل وے، شہزاد بھائی دی پہلی ویڈیو اسے پل توں وائرل تھئی آئی، ݙیہدے پئے وے۔ او پل آ چکی ہے، لکڑیاں والی پل، جیڑھے توں شہزاد بھائی دی کامیابی دی سیڑھی آئی۔ ایویں نہیں لالا؟ بالکل ایویں ڳالھ ہے، بالکل۔ ایہا ویڈیو ہے، بݨائی سی، ایہا پل ہے، جیڑھے توں ویڈیو وائرل تھئی آئی، پہلی ویڈیو کامیابی دی سیڑھی آئی۔ 2018 دے وچ، 2018 دے وچ۔ 2018 دے وچ شہزاد بھائی دی پہلی ویڈیو کامیابی دی سیڑھی ایہا آوے، ایہا پل، ماشاءاللہ، اللہ پاک ہور ترقی رکشہ ٹپیندے نے، رکشہ کوئی لوگ نہ منیندے کہ رکشہ نہ ٹپے۔ ہاں، کوئی لوگ نہ منیندے تے کجھ جیڑھے ٹپاوݨ والے ہن، او من ڳئے ہن۔ تساں ہر بندے او ویڈیو ݙٹھی ہوسی، شہزاد بھائی دے چینل تے وی موجود ہے۔ او نہر وے جے جت شہزاد بھائی ہوݨی ویڈیو بݨیندے تے تھائیں دھاندے وے، ݙیہدے پئے وے، اے او نہر وے، ماشاءاللہ، اے لوگ حال وی توݨی وی دھاندے کھڑے ہن۔ اسے پل دے اتے، اسے پل دے اتے وی ویڈیو بݨیندے رہندے ہن۔ فائنلی ویور پہنچݨ والے ہیں، تھوڑا جیہا ہی سفر رہ چکے، اوندے پنڈ دے وچ انٹر تھی ڳئے۔ الحمدللہ، او والا باغ وے جیڑھے شہزاد بھائی کیو این اے ویڈیو بݨیندا رہندا وے۔ سامݨے اے اوندے وسیب وچ پہنچ چکے ہیں، سامݨے اوندے گھر the road ویندا پئے، ݙیہدے پئے وے۔ الحمدللہ پہنچݨ والے، انتظار دیاں گھڑیاں ختم۔ ماشاءاللہ شہزاد بھائی دے گھر پہنچ چکے ہیں وے، الحمدللہ۔ ماشاءاللہ شہزاد بھائی دے گھر پہنچ چکے ہیں ویور، اے ݙیہدے پئے شہزاد بھائی دے گھر۔ اے کھڑا انہاں دا جوان جو۔ میں چاچا۔ کھول لالا گیٹ، کھول گیٹ۔ کھلیا ہویا یار چاچا۔ ویلا منڈا نہیں ملدا۔ ویلا منڈے یار۔ نہیں ملدا ویلا۔ یار ویلے منڈے دی یار نا فوتگی تھی ڳئی ہے، مسئلہ بݨ ڳیا یار، تاں مارے اوندی ݙاݙی فوت تھی ڳئی۔ اچھا، ملدا کوئی نہیں ہے؟ ملدا یار، ملدا ہے شہزاد بھائی، اوندی یار فوتگی جو تھی ڳئی ویور، اے بندے دی فوتگی تھی ونڄے، اوندا کے حال ہوندا ہے؟ اوندا علی یار ملے، ہݨ تساں سو کافی سارے دوست سو شہزاد بھائی ملا نہیں، انہاں دی یار فوتگی تھی ڳئی۔ سامݨے شہزاد بھائی دے گھر پہنچے، انہاں دے یار گھر فوتگی تھی ڳئی ہے۔ سامݨے شہزاد بھائی دا گھر ہی وے ماشاءاللہ۔ اے سامݨے علی کھڑا وے۔ ساݙی آپس دی گپ شپ بہت زیادہ ہے۔ ٹھیک ہے علی بھرا۔ اصل یار انہاں دی فوتگی تھی ڳئی، فوتگی دا مسئلہ بݨ ڳیا۔ اساں آئے ملتان ہے، اے نہیں بھئی ٻیلے منڈے نوں ملݨ آئے اسپیشل۔ اصل آئے ملتان ہے، اساں کہ شہزاد بھائی دے گھروں چکر لڳ ڳئے۔